وش اتکے، امید کناں شما جوڑ ئے، سلامتی شمے نیمگا۔ مروچی کہ استیں ما شمارا برلین ءَ، ہما شہر کہ یک تاریخی و راجدپتری شہر ہے، و اے وہدا کہ استیں ما برلین ءِ نیاما اوشتاتگاں، بزاں کہ اے ہما ہسٹوریکل پوائنٹ ءَ کہ ایشی ءَ را گوشنتے پوٹسڈامر پلاٹس۔ شمارا مروچی کہ استیں اے گونڈیں ویڈیو ءِ تہا پوٹسڈامر پلاٹس ءَ پیش داریں، بلے ما تہنا نہ آں مروچی۔ منی ہمراہداری کنگ انت منی کوہنیں سنگت ءَ، امید کناں شما آئی ءَ ہم وش اتک کنے۔ جی ہو، اش انت سنگت رزاق، و ما مروچی کہ استے ایکسپلور کنیں نا پوٹسڈامر پلاٹس ءَ۔ تو کہ منا آرت اے اسکوائر ءَ، پوٹسڈامر پلاٹس ءَ، ما چارگ لوٹت کہ چونیں جاگہ ئے۔ کمے باز کہ چارتوں، ونتوں، گڑا گندگ کہ 400 سال پیش ادا یک معاہدہ ئے بیتا۔ آ معاہدہ اے بیتا کہ یہودی و دگہ مذہبی اقلیت کہ فرانس و آسٹریا ءَ اتکگا، آیانا ریسیٹل ادا کنگ بیتا، ہمایانی ریسیٹلمنٹ ءِ کہ معاہدہ بیتا، آئی ءِ سرا سگنیچر بزاں کہ دستخط ہمدا بیتگ۔ مروچی 400 سال ءَ رند اے جاہ پیش دارینی کہ مروچیگیں جرمن ءِ مردم، جرمنی ءِ حکومت، جرمن سوسائٹی وت چے سونچی، جرمنی چونیں رنگ ءَ آئی ءِ ندارگ ءَ وش مردم ادا جست کنت۔ جی ہو، ساری ءَ گوشگ بیتگ کہ جرمنی سورپٹیں مردمانی ملک ایں، بلے مروچی کہ استیں جرمنی تہنا سورپٹانی نہ ایں، و ایشی تہا کہ استیں ہرچ رنگ نسل، ہرچ قوم ءِ مردم، ہرچ مذہب ءَ چہ سیادی داروکیں مردم کہ استیں جاگہ کتا۔ اے زالبولے کہ اکثر شما گندگ ءَ تا، اشی نام نا رومان فیدا محمد، و اے ہم یک جرمنے و مروچی کہ استیں اے جرمن معاشرہ ءِ توکا، اے جرمنی ءِ تہا کہ استیں وتی زندہ باز جوانیں اندازی ءَ کہ استیں گوازینگے۔ تو ما کہ استیں مروچی کسانوکیں ریویو شمارا پیش داراں، بچار کہ چنت رنگیں مردم شمارا گندگ کیت ایں۔ قادر جان، انچو کہ تو گو، جرمنی اسپیت پوست و سورپٹیں مردمان ءِ جرمنی پش نہ کپتا، بلکہ جرمنی مختلفیں رنگ و نسل ءِ مردمان ءِ ملک جوڑ بیتا۔ ادا کہ مردم اکساں گندی، جرمن سوسائٹی، جرمنی ءِ معاشرہ وتی معاشرہ ءَ یا وتی شہری کلچر ءَ چے رنگ ءَ گندگ ءَ انت۔ ادا ہما چیزان ءَ ادا عکس آیانا پیش داشتہ، اشانی تہا مراکش ءِ مردمان ءِ فوٹو استاں، ترکان ءِ ما انچو دیست یا افریقہ ءِ مردم استاں، یورپ ءِ دگہ درائیں ملکاں چہ اتکگیں مردم ادا استاں، درو سیٹلڈ بیتگاں۔ مثلاً ادا تو گندے ایشیا، افریقہ و یورپ ءِ دگہ ملکاں چہ آیوکیں مردمان ءِ کہ استے عکس لگتگاں۔ بزاں کہ جرمن سوسائٹی وت سوچگ ءَ ایں یا کہ آئی ءِ ذہن ءِ توکا اے عکس ایں کہ مئے معاشرہ مروچی صرف اسپیت پوستیں و سورپٹیں مردمان ءِ معاشرہ نہ ایں۔ راست گوشے۔ بیانی کہ استے ما ایکسپلور کنیں پوٹسڈامر پلاٹس ءَ و اے ندارگ ءَ بگندتا و امید کناں کہ شما انجوائے کنتا۔ رزاق جان، تو سگنل ءِ بابت ءَ چے گوشے؟ کجام و چونیں سگنل؟ اے ہمے سگنل کہ آئی ءَ جرمن زبان توکا امپل گوشاں و بلوچی ءَ گوشنتی بتی، کہ ہمے اشارگ ایں کہ گاڑی رونت و کاینت۔ ہاں، بزاں ٹریفک سگنل، بلے مئے ہما ہند و دمگاں چی کہ ما اتکگیں، ما ہما مئے بیک گراؤنڈ اے، اودا سگنل و سیاسی ہم بیت کننت۔ انی گوستگیں روچان مثال ءَ زیر، گوشی نون لیگ و پیپلز پارٹی ءَ، پی پی ءَ و نون لیگ ءَ سگنل ملتا، آیانا دومی حکومت دور داتا۔ پدا دگہ یک بلائیں مسئلہ استیں۔ چی؟ آ اودا کہ استیں وہدے سگنل رساں، زرداری کیت ایں، زرداری حکومت آ گوشی ما کہ استیں ڈیموکریسی آورتا۔ پدا کہ استیں نواز شریف ءِ حکومت کیت، ایشی ما ڈیموکریسی آرتا۔ عمران خان ءَ موقع داتے آت، ایشی ما ڈیموکریسی آرتا۔ آیا ڈیموکریسی و جمہوریت ءِ معنی چی ایں؟ بچا ڈیموکریسی انیگیں ما تازہ ترا مثال ءَ دیاں۔ بلاول فارن منسٹر جوڑ بیت، شہباز شریف پرائم منسٹر، حمزہ شریف کہ استے چیف منسٹر پنجاب جوڑ بیت۔ پہ پیپلز پارٹی و نون لیگ ءَ اے ڈیموکریسی ایں۔ پت چکاں، برات براتاں، گوار گواراں، ہمے کہ استیں پدا کاینت۔ ہور تو ہور، اگر دو سے کس ہور تا ہور ورگ ءَ ہور تا ہور بباں، گڑا اے ڈیموکریسی پاکستان۔ بلے اگر عمران خان ءِ حکومت بیتا، گوشتگے اے ڈیموکریسی نہ ایں، جمہوریت نہ ایں۔ بلے وت کایاں ہما کارا کننت، گڑا اے ڈیموکریسی اے۔ پہ یک مردمے ءَ حکومت گڑا جمہوریت گوشگ بی کہ منی دست ءَ و جمہوریت۔ بزاں پاکستان ءَ جمہوریت نے اور آ اودا اے کار درا سگنل ءِ سرا باں، برزا سگنل ءَ کہ حکومت مٹ باں۔ بلے ما مروچی کہ استیں شمارا یک انچیں سگنل پیش داراں کہ آ 1928 ءَ اڈ بیتا اور یورپ ءِ اولی کسے آ سگنل ایں، بزاں کہ بتی ایں کہ آئی ءَ 80 90 سال پورا بیتا۔ بیا ایشی دروشم ءَ چاریں۔ ہمیش ات پوٹسڈامر پلاٹس ءِ کسانوکیں دروشم۔ ما امید کناں کہ شمارا مروچیگیں کہ استیں اے کسانوکیں ویلوگ دوست بیتا۔ وتی خیالداری ءَ بکنتا۔ من و رزاق شمارا چہ اجازت زیریں۔ دیمی ویلوگ ءَ پدا گندیں۔ خدا ءِ میارے۔ مدام وش و سلامت بات۔